Salam tout le monde, j'espère que راكم ملاح. اليوم جيتكم une nouvelle recette تاع un gâteau russe qui s'appelle le Napoléon. هاد la recette عطاتها لي مرت خالي qui est une vraie russe. Il est vraiment très très bon. Le biscuit est vraiment très croquant, très croustillant. مع la présence des noix, vraiment ça donne un résultat impeccable. لو كان تجربوا هاد le gâteau, je suis sûre que راح تعاودوه وتعاودوه plusieurs fois. راح توليو vraiment des addicts تاعو. Comme tous les gâteaux russes, le gâteau il est formé de plusieurs étages. Un biscuit très croustillant entre la pâte feuilletée et la pâte sablée et d'une crème faite à base de lait concentré et de beurre avec des noix. La particularité de le gâteau est que bien qu'il soit très très riche en beurre, il est vraiment très léger. Vous allez voir, Inch'Allah, le can تجربوه. هنايا دوكا راح نبداو ان شاء الله لو غاتو على بركة الله. نبداو بلا préparation de la pâte. Pour la préparation de la pâte, هنسحقو 300 g de farine, 250 g de margarine ou de beurre froid, 80 ml d'eau et enfin d'une cuillère à soupe de vinaigre. La première étape, نديو la farine, on la tamise, يعني نغربلوها. نزيدو le beurre ونبداو ندخلو في لا فارين في البور كوم سا بصبعتينا. هنايا لو بور لازم يكون بارد. je vous conseille d'utiliser un beurre اللي يكون حاكم روحه. هنايا اذا جاتكم واعره باش تدخلوه تقدروا تستعملوا لا غاب، يعني vous râpez هذاك لو بور تاعكم قبل ما ديروه هنايا كيما درتو انايا. هنايا على فان كامل كي تدخل لا فارين لا بات تاعكم elle va former des boules. نتوما واش ديروا تبداو تفتحوا فيهم دو سات فاسون. فوالا هنايا واش ديروا تخلطوا لو فينيغر مع الماء وتبداو تحطوا فيه بشويه، الوغ شويه شويه ولا على كويير. هنا ما رانيش نعجن فيها، راني نبعد في لا بات بور كو تدخل لنا الماء ان بو بارتو. هنا من بعد نخليوها بوندون 1 مينوت تشرب الماء تاعها بالعقل، ومن بعد نبداو نلمو فيها كوم سا. هنايا كيما راكم تشوفوا لا بات تجيكم طريه هكا، ما اذا ما جاتكمش طريه هكا يا با بروبليم، سا ديبون لو بور اللي استعملتوه ولا لا مارغرين اللي استعملتوها. هنايا نغطيو لا بات تاعنا بان ساشي ونحطوها في الريفريجيراتور بوندون مينيموم 1 heure minimum. Pour la préparation de la crème, راح نسحقو une boîte de lait concentré, 200 g de margarine, je vous conseille vivement Mani parce qu'elle est plus légère, ou là de beurre, 90 g de noix, une cuillère à café de vanille et enfin une demi-cuillère à café de sel. Fi un plateau, نحطو les noix ou on préchauffe le four à 140 ou bien 150 degrés. من بعد نحطو les noix تاعنا في le four, bien sûr comme toujours في الدرجة الثانية c'est mieux باش هكا ما ينحرقوش. On les disperse bien ou نحطوهم ils se grillent à 150 degrés. هنايا après environ 20-25 minutes نصيبوهم باللي خلاص ils ont été grillés. كيفاش نعرفو؟ نشوفو في الجهة وين ما كاش القشرة ولات دوري. ومن بعد on les hache au couteau. هنايا j'insiste au couteau ماشي في الأشواح. On veut avoir des petits morceaux de noix ماشي de la poudre. هنا ناخدو 40 غرام نحطوهم دو كوتي pour la décoration, و les 60 غرام اللي قعدو نزيدو on les hache au couteau supplémentairement. نحطو le lait concentré dans un bol, نزيدو la margarine mani ou le beurre, la vanille et le sel ونضربو le tout بان batteur électrique. هنايا راح تشوفوا باللي la consistance و la couleur تاع la crème راح يتبدلوا. مع الاول راح تشوفوها بلي تكون سوبل فوالا كيما راكم تشوفوا هنايا. من بعد elle va s'éclaircir ou de plus en plus راح تولي dense. Voilà, arrivé à ce stade يعني de 10 à 15 minutes وانتم تضربوا فيها نحيوها وتزيدوا لها هنايا لي نوا وتخلطوا bien comme il faut حتى لي نوا تاعكم يدخلوا complètement في لا كريم. ما نحطوهاش في الريفريجيراتور، نخليوها température ambiante. هنايا لا بات تاعنا جوز اكثر من 1 heure في الريفريجيراتور. نحيو لها لو ساشي، هنا نلقاوها يبست.
On farine le plan de travail يعني نديرو فيه الفارينة bien comme il faut على خاطر لا بات تاعنا معمرة بالزبدة هكا من بعد ان شاء الله كي نفتحوها ما تلصقش. هنايا ناخدو لا بات تاعنا نوزنوها. انا طلعت معايا توزن 635 غرام. واش راح ندير؟ راح ناخدو ميزان ونوزنو دي بات 200 غرام شاكون. يعني راح نخدمو دي بول شاك بول فيها 100 غرام. على فان كامل راح تبقى لكم اون بول اللي ما فيهاش ميم با 100 غرام. هنايا ما يهمكمش على خاطر كي نفتحوا لا بات راح تشوفوا باللي راح اشاك فوا يكون عندنا ان اكسيدون زياده راح نزيدوه لهذيك لا بول. اشاك فوا كي تزيد دير 100 غرام كيف لا ميم شوز نوزنوها 100 غرام ونحيوها. من بعد ناخذ اون بول اون لا بلاتي اون لا فارين دي دو كوتي ونفتحوها bien de 1 à 2 mm d'épaisseur, pas plus. من بعد ناخذ une assiette de 20,5 cm de diamètre et on découpe un cercle. L'excédent de pâte هذاك نزيدوه لهذيك la petite pâte qui fait même pas 100 grammes. كيما راكم تشوفوا هنا 1 à 2 mm ça fera ça à peu près. نثقبوا les cercles une fourchette et on préchauffe le four à 200 degrés pendant 10 minutes. من بعد نبداو نحطو les cercles un par un يطيبوا pendant 5 à 7 minutes حتى نصيبو باللي كي نطلعو عليهم لتحت يوليو ياخدو une coloration dorée. arrivé là نطفيو الفور تاعنا ونشعلوه en mode gris. هنا les cercles تاعنا ils vont être grillés. هنايا le premier cercle تاعنا راهو تحمر. on va faire la même chose pour le reste des cercles يعني نطيبوهم من تحت ومن بعد تيك نغريوهم من الفوق. من بعد نحطوه في سواء ان بلاطو ولا في ان تورشون. هنايا خرجوا لي 8 سيركل بلس هذيك لا بوتيت بات اللي كانت قعدت لي ما كفاتنيش قسمه ندير ان سيركل كومبلي. هنا on va réserver هذيك لا بوتيت بلس ان اوتر سيركل pour la décoration ou les 7 autres راح نمونطيو بهم لو غاتو تاعنا. pour l'étape du montage راح نسحقوا لا كريم اللي كنا حطيناها دو كوتي بلس لي 7 سيركل. ناخذوا ان سيركل. هنايا ما راحش نديرو لا كريم سور لو كوتي هذا اللي فيه دي بول راح نديروه في لو دوزيام كوتي يعني اللي كان لتحت في لو فور هو il est plus rigide وهكا ça sera plus facile d'étaler la crème. هنا on commence à étaler la crème. هنايا il faut vraiment faire attention à la quantité de crème étalée على خاطر راح ما تنساش باللي لازم ونتالي 7 سيركل يعني لازم الكريم تاعكم تكفيكم قيس 7 بلس شويه اللي راح نحطوها في لي كوتي تاع لو غاتو. هنايا on va enchaîner cercle puis crème puis cercle puis crème حتى نلحقوا لو dernier. لو dernier la même chose. alors راح نغطيوه بلا كريم تانيت مي ما تنساوش باش تخليو un peu de crème à la fin باش راح نحطوها في لي كوتي. donc en gros la crème تقسموها on va dire en 8 هكاك. على فان كامل ناخدو هادوك اللي كنا قلنا ناخدوهم يعني لو سيركل كبير بلس هذاك اللي قاعد نرحيوهم يعني on va les écraser entre nos mains ومن بعد نشبحو بهم لو غاتو من الفوق. de cette façon il faut recouvrir la crème complètement. alors هنايا ما نديروش لي كوتي نديرو juste من الفوق لو غاتو c'est tout. هنايا ناخدو اون اسيات بلات كيما اللي راكم تشوفوها هنايا نقلبوها ونعبزو بيان لو غاتو. هنايا لو بيسكوي فا اديري على كريم يعني حيلصق لو بيسكوي بيان مع لا كريم. راح تخرج لا كريم في لي كوتي نزيدو لا كريم اللي خليناها دو كوتي باش نغلقو بها لي اسباس بين لي ديفيرون سيركل وناخدو هذيك لا بودر دو بيسكوي ونزيدو نديروها من الفوق. من بعد نديروها تاني في لي كوتي دو فاسون ا كوفرير كومبليتمون لو غاتو تاعنا. Et enfin, زيدوا les petits bouts de noix اللي كنا قلنا نخليهم pour la décoration ونشبحوا بهم من الفوق. هنا تقدروا تزيدوا ما vous saupoudrez le sucre glace. alors هنا لو غاتو تاعنا راهو واجد حطيتو في ان بلاطو حنخليه toute une nuit يعني une nuit entière au réfrigérateur. هنايا les goûts vont ressortir encore mieux.
Au final, avec le gâteau le lendemain, qui m'a raconté on peut bien distinguer les différentes parties dans le gâteau. On a le biscuit et la crème, biscuit crème, voilà. Donc on peut tout voir. J'espère que le gâteau, Inch'Allah, Inch'Allah, il vous a poussé à l'essayer. Inch'Allah, إذا سيتوه اكتبوا لي en commentaire رايكم فيه، وإذا ما سيتوش تاني تقولوا لي واش رايكم فيه تاني visuellement. Alors voilà, je vous conseille vivement d'essayer parce qu'il est vraiment trop bon وراح يعجبكم وراح تلقاو روحكم تعاودوه plusieurs fois. Voilà donc Inch'Allah, on se retrouve prochainement dans une nouvelle vidéo. نقول لكم بسلامة وعلى la prochaine vidéo Inch'Allah. Salam.